ته عشق اهڙي ذات جو مانجهي منجهائي مڃن کي، ڏينهان ڏورين ڏونگرين روئن ساري رات، اٿي ويٺي تات ميان محبوبن جي. هن کي ٻيو ڪجهه به ڪونه ٿو ڏسڻ ۾ اچي سواء محبوب جي. جي چوي جنهن جو عشق آهي نه آگ خبر کاڌن کان پڇو. عشق نه سمجهي سگهي ٿو. جيڪو نه سمجهي سگهي، جيڪو عقل کان مٿي وڃي انهي کي چئبو آهي عشق. جتي عقل ڪم ئي نه ڪري، عقل پنهنجو وهم وڃائي ويهي رهي، جتي عقل جو خاتمو ٿي وڃي ۽ ڏسو محبت ۽ عشق ۾ فرق اٿو. محبت ڪڏهن گهٽ ٿيندي آهي ڪڏهن وڌ ٿي ويندي آهي. عشق اهڙو آهي، عشق باهه آهي، اڙاهه آهي، جنهن ۾ ٻري ان کي وسامندو ئي ڪونه. ۽ درد ورتم ته به لطيف کان ورتم. جيڪو منهنجي بيت دل تي سمجهه ۾ نه ايندو، آئون لطيف کان پڇندو هيس. مان اعتبار ڪندو هوس ته مون کي فجر ٿيندو هو، عصر ٿيندو هو، مون کي لطيف سمجهائي ويندو هو. مون علي سان مون کي منهن پرين دشمن به نٿو چوي. هاڻي اهو پرين منهنجا، ٻيو به ناهي. ٻڌي وڌو تار ۾. دشمن ٻڌي ٿو ته ڪاوڙ ڪانه ٿي چڙهي يا غصو ٿو ٿئي. هاڻي چوي ٿو پرين ٻڌو. مون کي منهن پرين ٻڌي وڌو تار ۾. اڀا ائين چون متان پاند پسائين. هاڻي ڪائنات ۾ آئون آيس ته سهي، متان خراب نڪري نه پوين. پئي جا پاتار ۾، سا پسڻ کان ڪي پهلي رهي. سالڪ مون سيکار، پهه انهي پاند جو. چي تون ئي سيکار، آئون ان کان ڪيئن بچان. ڪر طريقت تڪيو، تون شريعت سڃاڻ. هينئڙو هير حقيقت سين، ماڳ معرفت ڄاڻ. هجئي ثابوتي ساڻ، ته پسڻ کان پهلي رهين. جيڪي شاهه صاحب ان ۾ شرط رکيا آهن، انهن تي وڃي ئي ڪونه ٿو انسان ۽ اڳتي پوئتي پيو هلي. سرڪار جيڪي اسان کي شرط ڏنا آهن، شروط ڏنا آهن، خدا ڄاڻي انهن تي ماڻهو ڪم ڪونه ٿو ڪري. نڪي ڪنف يڪون هئي، نڪي لڱ نڪي لحم. بنيو هو نه بت ۾ اڃا ڪي آدم. مون تنهي جي سڱ هئي ساڃاهه سپرين جي. خدا ڄاڻي مون ڪوشش ڪئي لطيف کي سمجهان پر منهنجي سمجهه کان اعليٰ ۽ افضل مٿي پيو وڃي. لطيف جي پرواز هڪڙي بي انتها مٿي آهي. مون جيئان منجهه، جا ڪندي ٻاروچن سين، مٿئون ڳلن هنجهه ڪانه لائيندي ڪڏهين. مون جيئان تات، جا ڪندي ميان ٻاروچن سين، وجهي ٻانهن وات روندي رت ڦڙا. ۽ ان ڏکويون ڏکوين جي ڪو پکي پون. گهاء نه لڳن گهٽ جو، هو ريا منجهان ٿيون روئن. چتاريو نه چون پار منهنجي پرين چان. ان ڏکويون ڏکوين جي ڪو پکي پون. ڪي هونئن ئي هٿ هڻن پر رونديون روئڻ واريون. ڪو جو ڪال اکيون وسي آيون. ٿيون ديوانيون دل ۾ اپر لڳون آر. تيان پئي قرار ستيون ڪين سيد چئي. وسن ۽ ويسن ڏياري ڏسڻ لاء. ڏسي ڏسي آيون پوء به تلاشون ڪن. ڍايون نه ڍاپن پسڻ لاء پرينء جي. اکين مت پاڻ سان پاڻهون ڪئي. اتي وڃي اڙيون جتي جان کپت. جتي ڳالهه نه ڪي ڳت جي ڏني ري نه جڙي. اکين آرو منهن پڇي نه ڪيو. اتي وڃي اڙيون جتي چوڻ نه ڪي چارو. هينئڙو ويچارو واٽيون جهلي وجهلي. هونئن ته ويڄن وٽ ڪي جي جڏو ڪيئي. هاڻي انهي جا تي هڪڙو درس ڏنو آهيس. لطيف هڪڙو ڪڙي ڏسي آهي. هونئن ته ويڄن وٽ ڪي جي جڏو ڪيئي. چي ڏنو جي ڪک به مون ڪري ڪانه ڪئي. آئون ڪري ڪيان ها نه ته هون جڏو ڪونه ٿيان ها. دارون ڪي ڪارون ڪي ڪي جي ڪيا ويڄ مون. ٻڪي ڏيندم ٻاجهه جي نهاري نارون. جن جون سيڻ لائن سارون ته نه ڏکندو ڏور ٿيو. چي اڻ ڏکويون ڏکوين جو ڪو پکوئي پوڻ. اهي ويجهو ئي نه اچن. ڏکايل جيڪو ان جو ويجهو ٿيڻ جو ضروري نه آهي. جيئن ڏسو ته عام طرح تي عام ٻار به بيت پڙهندو آهي سرڪار جو لطيف سرڪار جو وڃي ڇو وڻڪار هت نه ڳولين هوت هڪو ڪين لطيف چئي ٻرو چو ٻارو چو ٻي پار ٿي ستي ٻڌ سندرو هاڻي ستي جو ڏنومانس پرهيزگار ٿي ٿي ستي ٻڌ سندرو پرت پنهون سين پار نائين نيڻ نهار تو ۾ ديرو دوست جو. ڪافر ٿي ٿو ڀانئين، باب شرع جا ڇڏ، من مشرڪن سان گڏ ته ويجهو ٿي وصال کي. چي ته ڪافر ٿي ٿو ڀانئين، پڪو ٿي بيهه. ڪافر ٿي ٿو ڀانئين، باب شرع جا ڇڏ. انڪار ۽ شريعت وارا باب آهن، انهن کي ڇڏي ڏي. باب شرع جا ڇڏ، من مشرڪن سان گڏ ته ويجهو ٿي وصال کي.